بسم الله الرحمن الرحيم. Today we discuss traumatic brain injury. Continuing on questions and answers on trauma. Traumatic brain injury. So the first question is it common, traumatic brain injury? Yes. It is very common. تقريبا 1 إلى 12 في developed countries في US مثلا United States. تخيل أنت في البلدان الشرقية اللي ما عندها إحصاءات إيش قد يطلع البرين إنجري 1 إلى 12 في US. Okay, so it is very common. What's concussion? Concussion, أصل البرين باثولوجي، الهيد إنجري باثولوجي، البرين إنجري باثولوجي، كونكشن، كونتوجن، لاسيريشن. إذن الكونكشن شنو؟ الكونكشن فقط نيوروبراكسيا. There is no clear structural lesion. Just momentary neurobraxia. We see momentary loss of consciousness. ويرجع. Okay. طبعا هذا ترانزينت، يصير ترانزينت مومنتري لوس اوف كونشسنس اوف نيورولوجيكال فانكشن ويزاوت ماكروسكوبيكال برين ابنورماليتي. ماكروسكوبيكي ماكو شيء، كل شيء نورمال. والجلاسكو كوما سكور هنا احنا نستخدمه علما، جلاسكو كوما سكور او سكيل تو كاتيجورايز ذا برين انجريز. Now, Glasgow Coma Score used to categorize brain injuries. 15 هو الأعلى شيء النورمال، 14 إلى 15 مايل. Okay, 14 إلى 15 مايل. ال 15 نورمال. المايل 14 إلى 15، المودريت 9 إلى 13، والسيفير 8 وجوة. 8 يصير شنو؟ سيفير لسنان هيك، فهذا مودريت وهذا سيفير. شلون منين شلون نسوي جلاسكو كوما سكور؟ طبعا الاي ريسبونس، الفيربال ريسبونس والموتور ريسبونس. الاي عليها 4، الفيربال الى 5، الموتور الى 6. كل واحدة لها مقادير. الريسبونس شنو؟ هذا نورمال سبونتينيوس 4. اوكي، اذا سبونتينيوس، اذا on sounds commands 3، إذا on painful stimuli 2، وهكذا. إذا no response مثلا 0 وهكذا. When should a neurosurgeon be consulted؟ ليه متسوي consultation neurosurgeon؟ When we consult the neurosurgeon, طبعاً should be consulted if there is a loss of consciousness, so that patient comatose, loss of consciousness, هذا واحد. أو أشوف بالCT scan شنو CT abnormalities, traumatic يعني. أيضاً أحاول علم neurosurgeon. How does
one initially to assess patient with brain injury. شلون اسوي assessment patient with brain injury just like any trauma patient. Just like any trauma patient. First step, the ABC. Assessment, the primary assessment, Marco. A, B, C, first step. Airway, breathing, circulation. بعد, excessive, شنو, resuscitation. Resuscitation. Okay? بعدها neurological examination. Neurological examination. Level of consciousness. The pupil. Pupil signs. Pupil examination. بعد the motor examination. بعدين احنا نعيد هاي repetition of neurological examination مهم. اذا شفنا deterioration سوي appropriate treatment. You know, we started quickly. ما عدا ذلك irreversible brain damage may result. وفي نفس الوقت احنا نراقب اذا اكو cervical spine شنو injury. هذا اللي هو neurological شنو assessment. What is priority? What is priority in traumatic brain injury? شنو أهم شيء بالتروماتيك برين انجري احنا نهتم له؟ What is the priority؟ خاصة شنو؟ الهايبوتنسيف بيشنت طبعا. هنا إذا شفنا البيشنت with brain injury hypotensive معناها there is another cause. We have to look to another cause. يجوز عندي هيموثوراكس, يجوز هيموبريتونيوم, okay, any bleeding, pelvic hematoma. معناها another cause. فإذا hypotension with traumatic brain injury, we have to look to another cause. ليش؟ لأن hypotension due to brain injury is terminal effect. يعني لا تفترض أنه أن هذا hypotension دائما من brain injury. لا لا, كن تشيك على العلة الأخرى. Okay. What is the significance of anisocoria? Anisocoria. شنو anisocoria؟ يعني نشوف the pupils. The pupils شنو unequal. Unequal pupils. هذه يسمونها anisocoria. شنو significance مالتها؟ Significance مال anisocoria. ها؟ What is the significance of unequal pupils? هاي البيوبلز طبعا النيرف سبلاي لها الاوكيلوموتر نيرف. فمعناها شنو؟ unequal. معناها مو من البرين, لان البرين الاوكيلوموتر نيرف اون بوث سايد يوجوالي. زين معناها شنو؟ It is true in neurological emergency.
ماس ليجن مثلا سبديورال بيديورال هيماتوم كونتوجين اور ديفيوز سوالينج وان هيمسفير ليد تو ان ايكوال هرنييشن اس ستريتشينج اوف ابسيلاترال ثيرد نيرف. هذا معناه شنو؟ ستريتشينج اون ابسيلاترال ثيرد نيرف. اذا صار ستريتشينج اوف ابسيلاترال ثيرد نيرف شو يصير؟ عندي ميوسيس. ميوسيس معناها هنا ليجن لو سوبي ديور الهيماتوما اكسترا ديور الهيماتوما. اوكي ولذلك هنا كريتيكال هذا السيتويشن. نعطي مانيتول حتى نقلل الإديمة هنا بهيك حالة. جيف مانيتول نسوي سي تي سكان. اوكي ونبدأ بالسيرجيكال ديكومبرشن. سيرجيكال ديكومبرشن. What if the larger pupil is reactive؟ إذا هذا larger pupil شنو؟ reactive للايت. هذا معناها شنو؟ إذا reactive للايت معناها يشتغل زين لأوكيلوموتر نيرف. معناها شنو؟ لازم نفكر بهورنر سيندروم. ان الميوسيس هاي الصايره بسبب هورنر سيندروم اللي هو شو يسميه هورنر سيندروم؟ ميوسيس توسيس انهايدروسيس واللي هي تجيني نتيجه شنو؟ السمباثيتك. يعني تجي السمباثيتك اللي يصعد وين ارتريز وين كاروتيد ارتريز هذه اللي هي افكتد مثلا من خلال السيرفايكال جانجليون. اذا هناك افكتد راح شو يصير لي؟ راح يروح الافكت مال السيمباثيتك فيبقى بس الافكت مال باراسيمباثيتك يصير شنو؟ ميوسيس. اذا راح الافكت مال السيمباثيتك شو يصير لي؟ يصير دراينس ان هايدروسيس. اوكي هنا ميوسيس ميوسيس شنو؟ توسيس اند انهايدروسيس. يجوز انجري للسمباثيتك نيرفز قلنا اللي هي تعبر عبر الكاروتيد ارتري تو ذا نيك. و Is it sense to say مثلا سيمي كوماتوز في البيشنت؟ نستخدم هذا المصطلح هذا البيشنت سيمي كوماتوز. Is it sense؟ طبعا هذا ما يصير نستخدم بالجراحة بالعلم نقول سيمي كوماتوز. لا لا اكو مقاييس للكوما. نقول سيمي كوماتوز ولا نقول سلايتلي ولا نقول فيو ولا نقول ذني الكلمات نتجاوزها بالسيرجري. It is not sense to say شنو سيمي كوماتوز. It is nonsense. Okay patient either alert or not alert lethargic or comatose. Alert lethargic or comatose. Change in the level of consciousness is often the first sign of increasing intracranial pressure واللي هي ما يصير documentation عادة بالردها. Change in the level of consciousness you know the first sign of increase intracranial pressure via the least documented. Okay شلون نسوي تيست للموتر ريسبونس؟ تيست للموتر ريسبونس نعطي orders commands تساوي نقول له ارفع رجليك ارفع ايديك اذا البيشنت alert conscious ارفع ايديك ارفع رجليك زين ونفس الاسئله واذا لا فنسوي احنا نقيس جلاسكو كوموسكير اللي هو نسال الاي نفحصها والفيربال الاستجابات للاصوات وكذلك الموتر. فاذا الموتر ريسبونس شلون نعرف؟ نقول ارفع رجليك ارفع ايديك حرك منا ارجع منا الى اخره. لوكلايز ذا بين يشيل ايده مثلا يخلي ايده فلكشن تماما يشيلها ويخليها على البين على الستيرنام على الريبس على الاخر. هذا معناه شنو؟
هذا معناها اكو كونشسنس. اوكي هذا موتور ريسبونس يسميه. What is the significant of periorbital ecchymosis اللي هو يسميها راكون ساين او ecchymosis عليا من الماستويد يسميها باتل ساين؟ شنو السيغنيفيكانس؟ اذا المريض ما مضروب ضربة مباشرة لا على الماستويد ضربة مباشرة ولا على الاي فمعناها شنو؟ خاصة اذا بايلاترال راكون ساين زين فمعناها فراكتشر بيس اوف سكال فراكتشر بيس اوف سكال. وقد نشوف فاينورية او اوتورية يعني سي اس اف ليكج فروم ذا نوز او فروم ذا اير. شو سكال لاسيريشن بي اكسبلورد ان امرجنسي ديبارتمنت؟ طبعا يس احنا نسوي اكسبلوريشن اندر ستيرايل تكنيكس جنتل اكسبلوريشن حتى نشوف اذا اكو فراكتشر اذا اكو بنتريشن اذا اكو برين تيشو طالع اذا سي اس اف ليكج لان كلهن حتى وي ديل وذ ات اكوردنجلي نيكست. اوكي ويتش بيشنت نيد سي تي سكان اوف ذا هيد؟ طبعا اف يو ار وورد انت قلق على حاله المريض سوي سي تي سكان سوي سي تي سكان لانه بصراحه الكوست افكتفنس مالته اكثر من انه تروح تسوي الادمشن للمريض واي سي يو والى اخره وبعدين المريض مثلا يطلع لك شنو نيجاتيف. انت لو مسوي سي تي سكان وحال الامور مبكرا شويه يكون افضل. ف اف يو وري دو سي تي سكان اوكي. What are the common traumatic surgical lesions? Common traumatic surgical lesions. What are they? What are the common traumatic surgical lesions? يعني شنو surgical؟ يعني كان بيتنيت surgically. مثلاً extradural hematoma. Subdural hematoma. فينتريكولو ميجالي يعني اذا امتلأ ونسد الفينتريكول بال سي اس اف سوي لي فينتريكولو ستومي واسوي سي اس اف لي يعني درينج فينتريكولو ستومي عملية. طبعا اذا دي بروست فراكتشر اما الفيد فراكتشر. اوكي اذا مثلا وند كومباوند فراكتشر في بالتريتنج انجري مثلا شو اسوي له مثلا شيل انجري اسوي له ديبريدمنت وكرينيكتومي اند ديبريدمنت كرينيكتومي اند ديبريدمنت. اوكي وين انترا كرينيال بريشر مونيتورينج انديكيتد؟ ما يكون اللي نيورولوجيكال اكزام ما بيفايده المريض شنو اذا اي كان نوت دو نيورولوجيكال اكزامينيشن اسوي ترا انكريز ترا كرينيال بريشر خاصه ان بيشنت كوماتوز بيشنت كوماتوز بيشنت كونشس. اوكي بنسأل أسئلة أخرى initial treatment of patient with increased intracranial pressure therapy of increased intracranial pressure شو نسوي initial treatment؟ احنا لازم شنو لازم البرين يحصل good blood supply and oxygenation بعد فأسوي الـ ABC first ABC و I
I have to correlate the clinical signs with the prognosis of the patient. إذا البلد بريشر يبقى أقل من 90 مليمتر HG. Okay. Will PO2 less than 60. معنى هذا bad outcome. The outcome شنو؟ This patient is poor. Poor outcome. Poor prognosis. Should all patients with elevated intracranial pressure شنو يأخذون hyperventilation؟ Why hyperventilation؟ ليش أسوي hyperventilation؟ حتى أسوي CO2 wash، حتى أسوي decrease PCO2. Rapidly effective treatment طبعا ينزل increase intracranial pressure، ينزل الإديمة. الجول مالتي البي سي او 2 انزلها لحد 30 مليمتر اي جي. اوكي هذا الجول لحد 30 مليمتر اي جي. اني بيشنت وذ ديبرس ليفل اوف كونشسنس اند انابيليتي تو بروتكت ذا اير واي شيل بي انتوبيتد. اسوي شنو؟ انتوبيشن hyperventilation. Okay. In hemodynamically stable patient, how do you decrease intracranial pressure? When with a stable patient, how decrease intracranial pressure with a stable patient? شو يسوي أنتي مانيتول؟ مانيتول 1 جرام بير كي جي 1 جرام بير كي جي از انترافينوس بولس اي بي دفع. What is the end point of diuresis? End point of diuresis you know. End point of diuresis. What is the end point of diuresis? Serum sodium. The end point of diuresis. Serum sodium شو يصير؟ 150 ملي إكوفلنت ويت بير لتر. والأوزمولاريتي 320 ملي أوزمول. Upper limit of diuresis. Okay. The blood volume should be maintained with colloid help form an osmotic gradient between extracellular and extravascular and intravascular spaces. Okay. Hypovolemia should be treated with a colloid and the blood products. نستخدم الكولويد. نستخدم الكولويد. شنو الكولويد؟ مثلا البومين مونيتول بعد بلازما بلاد ايتا ستارتش اتسيتر. اوكي What is the significance of cerebral perfusion? Cerebral perfusion. What's the significance? Cerebral perfusion pressure. Cerebral perfusion pressure. شنو أهميته؟ Difference between main arterial pressure and intracranial pressure. هذا يساوي شنو؟ main arterial pressure. ناقص intracranial pressure. هذا هو cerebral perfusion pressure. Okay. وهو it is important
The neurological outcome is based in patient with cerebral perfusion pressure in the 70s. Some patients require treatment with the pressors to maintain cerebral perfusion pressure. If cerebral perfusion pressure less than 60, طبعا هو اذا نحافظ عليه بالسبعينات 70 good. بس اذا less than 60 CPP less than 60 لازم شيء معناها نحتاج الى ثيرابي هنا نحتاج to maintain central venous central perfusion pressure شنو 70 and above. Why should all children with traumatic brain injury be undressed and thoroughly examined? الأطفال دائما ينزحهم ملابسهم ويفحصهم تمام ليش بالأطفال لأنه أغلبهم شنو حالات منهم child abuse شوف الضربات الأخرى وليس accident وليس حادثة I have to look for child abuse. Should post-traumatic seizures be treated prophylactically? Okay, should post-traumatic seizures be treated prophylactically? طبعا مو يستخدمون شنو 1 week anti-seizure prophylaxis 1 week yes 1 week anti-seizure anti-epileptic prophylaxis. Which coagulopathy is associated with severe brain injury? Coagulopathy associated with severe brain injury. DIC disseminated intravascular coagulation طبعا هذا يصير بالبرين انجري بالسبير وحيانا يصير بالبنكريات بالبنكرياس والبنكرياتيس والبنكريات انجري it depends on the substance that is present in the brain and present in the pancreas okay احيانا يسمونها local DIC بس بالبرين massive release of thromboblastin from the injured brain سبب massive release of thromboblastin I say we the IC brain tissue okay
What other medical complication result from head injury? Medical complications result from head injury. Complications, مثلا diabetes insipidus. Diabetes insipidus. Inadequate secretion of antidiuretic hormone. زين هذه complication مهمة. اوكي ولذلك يعطون فازوبراسين بترسين. اوكي most trauma induced diabetes insipidus شنو self limited ومن تعطيهم فازوبراسين يصيرون زينين عادة يعني هالشكل هذا. إذا البيشنت أويك with significant neurological symptom but no abnormality or CT, what are the likely explanation? يعني أويك بيشنت قاعد واعي وبالسيتي مال هيل ماكو abnormality no abnormality وعنده neurological abnormalities معناها شنو؟ معناها أنا كنت أشيك السيرفايكال فيرتبرا والسباينال كورد سبايمان كور gun shoot wounds or bullet wounds cross the midline of the brain uniformly fatal are it uniformly fatal إذا تعبر المدلاين of the brain الطلقة it is not uniformly fatal the tract of bullet take is important وكذلك الانرجي فإت مي باس التراكت هي المهمة مو شرط انه تقتل وتنهي زين اذا تفوت بطريق معين ما تضر الأنسجة الاخرى قليلة الضرر ما تؤدي إلى فقدان الحياة هاي نادرة طبعا One patient with minor brain injury discharged from emergency department سيلوم ديسشارج إذا ماينر برين إنجري هان بيشنت with minor brain injury discharged from emergency department طبعا اللي الإجزام مالتي short term memory مثلا return to normal have normal head CT can be discharged إذا احنا الإكزامينيشن نيجاتيف CT نيجاتيف everything turn normal يلا أقدر أسوي له discharge بس مو أنا ما مسوي CT ولا مشك ولا مدقق ولا شيء أقل للمريض عليه أبدا Is brain injury permanent? Is the outcome always poor? يعني هل يبقى الدمج permanent damage بالبرين injury? The outcome always poor? لا مو شرط No مو شرط أبدا The brain injury occur in two phases Primary injury at the moment of impact secondary injury in both preventable and شنو treatable مثلا الهايبوكسيا if we treat the patient رأسا نعالج الهايبوكسيا نسوي هابر فنتيليشن نطي المانيتول watch the patient for any abnormalities
early resuscitation مال patient احنا شنو we can save the patient وما يصير permanent damage prevent permanent damage.